دعا چاہیدی ہے تہاݙے کوں۔ کیا ہے؟ نپو، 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 نپو۔ بڑے بھنے نے۔ نپو، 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 نپو۔ او ڳالھ سُݨ، او ڳالھ تاں سُݨ، او ڳالھ۔ یار، ہک منٹ۔ نپو، نپو یار۔ ہک منٹ صبر تاں کر۔ نپو یار، نپو۔ یار تاں صحیح، میرے ہتھ رک ڳئی۔ یار، نپو، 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 نپو۔ یار، ہو کون تو؟ ویور، جیویں کہ تساں ݙٹھا ہے پچھلا ولاگ وی ساݙا کائنی آیا، کیوں کائنی آیا؟ اے پتہ کیڑھی وجہ توں کائنی آیا؟ اس وجہ توں ساݙے کول ٹھڈ وی آئی پئی تے اور ساݙے پچھوں بگھیاڑ جیویں وی لڳ ڳیا تے اور ݙوجھی ڳالھ ہے پئی ساݙے پچھوں دشمن وی قدماں تے چڑھے ودے ہن اور ہو سڳدا ہے دشمن ہوون اور ہو سڳدا ہے کوئی ایویں رینڈم وی بندے ہوندن، کیونکہ بندہ جو لنگھدا ٹپدا پیا آخر انہاں دا وی حق بݨدا ہے، کہیں دے گھر دے کولوں گزردے پئے ہو یا کوئی ہو تے او وی پچھدن، اے وی ایݙی وݙی ڳالھ نہیں آکھی ویندی۔ باقی ہݨ کافی زیادہ جنگل ہے پیا، اساں آہدے ہیں بھئی ساݙے پچھوں دشمن چڑھ نہ آون، اساں کہیں اس طریقے دی ویڈیو بݨاؤں، یعنی کہ گھر دے کری اپڈیٹ پہنچدی رہے بھئی خیر سلامتی ہن پئے، تے انہاں کوں وی پتہ نہ لڳے بھئی اے کیڑھی جگہ تے ہن پئے۔ اے رات دا ویڈیو بݨاوݨ دا ساݙا مقصد ایہو ہے پیا بھئی راتی جو بݨیسوں نا، تے انہاں دشمناں کوں پتہ نہ لڳسی بھئی اے کتھے ہن تے کتھے نہیں۔ تے اللہ پاک کرم کرے، ہݨ اتھے بھنینے آلو، آلو شالو بھن کے او وی کھانے اور وقت اپݨا گزرنے تے، اور ٹھڈ کافی زیادہ ہے پئی اڄ سارا ݙینہہ۔ سردی ویور اتنی سردی ہے نا ہݨ تاں ویور، اتنی باقی اساں جس ٹائم بھڄدے رہ ویندے نا، اس ٹائم سردی گھٹ لڳدی ہے۔ کیونکہ ٹرݨ پھرݨ نال ویسے سردی ٹرݨ پھرݨ نال سردی ٻہوں گھٹ لڳدی ہے، کیونکہ جس ٹائم سفر کریندا ودا نا، تے سردی گھٹ لڳدی ہے۔ بندہ ٻہہ ونڄے جو جس ٹائم راتیں اساں سمدے ہیں، کوئی جھٹ اتنا زیادہ اساں رات کوں سمدے کوئی نی، تھوڑی دیر سمدے ہیں، کیونکہ جس ٹائم ݙیہدے ہیں میں ہݨ اینڈ تھی ڳیا، سارا تھک ڳئے، تے ول اساں تھوڑی دیر ٻہہ وینے، تے یعنی کہ سم وینے، کہیں اپݨے کہیں درخت دے تلے کوئی آسرا کر کے، کوئی تلے کھݙا شݙا مار کے اور لکڑیاں دی اڳ شڳ چنڳی ٻال کے۔ یار، موٹر سائیکل دی آواز، موٹر سائیکل نہیں؟ یہ تو موٹر سائیکل۔ کتے ہی بھونکدے۔ کتے ہی ہیں، موٹر سائیکل ہے۔ اوہ، اللہ۔ یہ تقریباً گھر یار، میں تھوڑا جہا بݨنا۔ ویور، اساں تھوڑا جہا اتھوں سائیڈ تے تھینے، کیونکہ ہو سڳدا ہے بھئی اک ݙینہہ او نہ ہووے، جو کݙوں پچھوں او نہ آ ونڄن ول۔ ویور، ہݨ اتھوں ول تھوڑا کافی اڳاں تھی آئے، باقی ہݨ اس جگہ تے آ ڳئے۔ فی الحال تو اتھے امن نظر آندا پیا وے، کہیں پاسوں کوئی شے نظر نہیں آندی، کوئی لائٹ شائٹ، کوئی ایہو جہی چیز، کوئی شے نظر کوئی نہیں آندی۔ باقی اللہ پاک کرم کریسی اور دعا کریسو تساں وی ساݙے کیتے، ساݙے کیتے دعا تساں وی کریسو انشاءاللہ۔ ایں منزل مقصود توں کہیں طریقے اساں نکل ونڄوں اور ساݙی جان چھٹ ونڄے کہیں طریقے، اس مشکل وقت توں اساں کہیں طریقے نکل ونڄوں۔ تے باقی گھر دیاں دی کر اپڈیٹ ہے پئی، انہاں کوں میں ݙساواں چا بھئی تساں پریشان نہ تھیسو، اللہ پاک کرم کریسی، خیر خیریت ہے پئی اور خیر نال ہیں پئے، کوئی ٹینشن کائے نہیں۔ باقی جیڑھا نا گھر دیاں تکر اپڈیٹ ہے پئی، تساں بھئی پریشان نہ تھیسو، اللہ پاک کرم کریسی، اللہ پاک رحم کریسی۔ تے اساں انشاءاللہ جلد جلد کہیں منزل مقصود تے پہنچسوں۔ اساں تہاݙے پچھوں اور ہتھ جوڑ کے تہاݙے اڳوں ریکویسٹ کرینا بھئی تہاکوں ہر ویڈیو چ میں آہدا میں یار ساݙے پچھوں نہ بھڄو، تساں نہ بھڄو، کیونکہ اساں مشکل وقت دے وچ ہیں، اساں آہدے ہیں تساں نہ آ ونڄو۔ تے باقی تہاݙا ساݙے پچھوں بݨدا وی نہیں آوݨا، کیونکہ اساں جنگل دے وچ ودے ہیں اور کافی زیادہ سفر کریندے ودے ہیں اور ٹردے پیدل کہیں اݙے بھڄ تے کہیں اݙے بھڄ، کوئی سُر سمجھ تاں ساکوں لڳدی کوئی نہیں پئی۔ جیڑھا ساکوں نہیں لڳدی پئی تے تہاکوں وی کوئی نہ لڳدی پئی، کیونکہ ویڈیو توں تہاکوں نہیں اندازہ تھی سڳدا بھئی کتھے ودن تے کتھے نہیں ودے۔ تے باقی جیڑھا نا مہربانی کرو تساں ساݙے پچھوں نہ آؤ، جس ٹائم اساں کہیں منزل مقصود تے پہنچسوں اور رابطہ کریسوں تہاݙے نال، تھی سڳسی کوئی کہیں کول موبائل مل ڳیا، ساݙا رابطہ تھی ڳیا، کہیں ساݙا کرا ݙتا، تے انشاءاللہ تہاݙے نال رابطہ کریسوں۔ نہیں تاں اللہ پاک کرم کرے، زندگی رہی تے انشاءاللہ ہک نہ ہک ݙینہہ اساں اپݨے گھر وی پہنچ ویسوں خیر سلامتی۔ انشاءاللہ۔ باقی اللہ پاک ہی کرم کرݨ والا ہے اور ٹھڈ کافی زیادہ ہے پئی اور اللہ پاک کرم کرے، اتوں موسم اس طریقے دا بݨا ودے ساݙے کول جیڑھی جگہ تے اساں ودے ہیں نا، بدل وغیرہ ہن سارے۔ ٹھڈ وی کافی زیادہ ہے پئی۔ اللہ کرے یار بارش جیڑھی جگہ تے اساں ہیں اتھے نہ آوے بارش، حالانکہ اللہ پاک دی رحمت ہوندی ہے۔ باقی جس ٹائم بارش آندی نا تاں ساݙے کیتے عذاب بݨدا ہے، کیونکہ اساں ندے دے اتے ہوندے ہیں، ٻاہروں اساں کیویں گزاروں؟ جس ٹائم مطلب پس ویندے نا کپڑے، تے باقی پچھاں ہک بارش دیاں کݨیاں آئیاں، تھوڑیاں آئیاں، اتنیاں نارمل ہن پئے، زیادہ کوئی نہ آئی۔ تے او زیادہ آندی تاں سارا کم تھی ونڄݨا ہی خراب، باقی ہن نارمل۔ باقی اللہ پاک ہی کرم کرے اور مصیبتاں ݙکھ اللہ پاک ݙیندا ہے اور کٹیندا وی اللہ پاک ہے۔ انشاءاللہ، اے تاں ایویں ڳالھ ہے۔ باقی اللہ خیر کرے، دعا کیتی کرو تساں بھراواں دی۔ بس دعا دی اپیل ہے تہاݙے کول، دعا کیتی کرو سارے۔ اللہ تعالیٰ کوئی ثواب لیسی، اساں گھر وی پہنچ ویسوں اور خیر خیریت نال اللہ خیر کریسی۔ کہ اللہ خیر کرے، اللہ دے پاسے دعا کیتی کرو، اللہ خیر کریسی۔ اور تہاݙی دعا چاہیدی ہے تہاݙے کول۔ کیا ہے؟ نپو، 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 نپو۔ بڑے بھنے نے۔ نپو، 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 نپو۔ او ڳالھ سُݨ، او ڳالھ تاں سُݨ، او ڳالھ۔ یار، ہک منٹ۔ نپو، نپو یار۔ ہک منٹ صبر تاں کر۔ نپو یار، نپو۔ بڑے بھنے۔ یار، میرے ہتھ رک ڳئی۔ یار، نپو، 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 نپو۔ یار، ہو کون تو؟